السلام عليكم الاخوان، بونجور ا توس، مرحبا بكم كاملين توجور مع جروب اون لي كينتي. دونك جينا كما صارت العاده باش نشوفوا الكينتي نتاع غدا ديمونش لو 27 جوان 2021. دونك رينيون ان كورس 4 2850 متر، 80,000 ديال الاورو في باري فانسن. قبل ما نشوفو هاد الكينتي ديال غدا نتكلموا على تاع اليوم بونيس طروا عندكم في الخمسة الاولى بالنسبه اللي سمع الفيديو بين فافوري اوتسايدر. كاين البونيس طروا الا زدتي الطوكار وعزلتي دوز بونيس كات وتجي الاتونسيون وتاخد الجوج اللي كان دوينا عليه وقلنا احسن من 3 باينه يدير 5. دونك من الاتونسيون هكا كان الكينتي ديالكم. بالنسبه للعب نتاعي ديما 13 15 مكنحيدهاش 4 13 15 2 12 حيدتو لسوء الحظ. بالنسبه للعب اللي لعبت انا وهذا دونك 13 15 4 2 12 حيدتو هكاك 7 طوال 252 دارت 652 بونيسات ديال 3. دونك بالنسبه للجروب اون لي كاين تي فيب هنا 13 12 4 15 هاد الدري زاد 12. دونك انا اللي عطيتو هي هادي 13 4 جوج 15 وعطيتو واحد الساوية. دونك حيدنا لهم فيها الكات. هادي بالنسبة ل8 طوال 4 13 15 جوج توجور هنايا هاد 4 جوج 13 15 ملقى ما يجي سبحان الله جا هداك 12 ماكسيم كيون. ماشي ما لعبتوش في خطرة لعبتو ولكن توجور ما كنلاقاش مع الربعة والخمسطاش. دونك كيجيني 12 13 14 12 13 15 12 13 4 في اللعب. دونك ما انا فرطت في هاد الكاين تاعما نورمالمون كان ساهل وساهل يتسد سيرتو ملي عقنا برقم واحد ما كاينش على الصباح لعبته وصافي هكاك. دونك الواحد ما كانش خصو يتلعب. دونك هادي نقطة كتبقى بوحدها. النقطة ديالنا هو الكينتي نتاع غدا. نشوفو الكينتي تاع غدا. اون كومونس هاد الكينتي افيك لو نيميرو 1 سي مارتين دو بوس entraîneur soloy, le jockey Eric Raffin, déféré postérieur, distancé, troisième et distancé. Donc pour moi, un qui بقى 6 بوحدو و toujours qui distancé غنضطر باش نقتلو. Et on continue avec le numéro 2, c'est EVD Chatelet, l'entraîneur Jean-Michel Bazir, le même entraîneur, le même driver. Donc 0 premier في المونتاي 0 في لاطلي premier في المونتاي ديستانسي ماشي شي عاود لي صراحة صحيح. دونك بور موا بازير ديالو بكلشي غناخدو كطوكار. Et on continue avec le numéro 3, c'est Candida d'Orteg, l'entraîneur Gapopo, le même entraîneur, le même jockey, 0, 0, 8e, 0, 9e, 0, déféré des 4. Donc بالنسبة ليا 3 كيبقى خاسر مع 6 10 et 7 automatiquement c'est mort. Et on continue avec le numéro 4, c'est Freja Depont, l'entraîneur Jean-Michel Bazir, le jockey c'est Nicolas Bazir, 7e monté, 5e, 7e, distancé, 4e, distancé et 5e في la musique نتاعو. Donc pour moi كيبقى خاسر مع 2 و 10 و 7 automatiquement c'est mort. Et on continue avec le numéro 5, c'est Domingo Della, l'entraîneur Brodashko, le même entraîneur Jean-Pierre Brodashko et Jean-Philippe Brodashko. Donc monsieur le même entraîneur, le même driver. كتبقى عنده premier deuxième في la musique نتاعو. Donc pour moi كيبقى رابح 7 10 6 غادي ناخدو هنا كفافوري. Et on continue avec le numéro 6, c'est Donna Viva, l'entraîneur Dominique Lecnon, le driver c'est Lagadec, déféré des 4, 5e, 4e, 5e, 5e et 4e في la musique نتاعو. Donc pour moi كيبقى خاسر مع 15 و 7 و 8 et 9 automatiquement c'est mort malgré رابح 3 هو قاتلين. Et on continue avec le numéro 7, c'est Devadi
Granit, l'entraîneur Jean-Michel Monclin, le jockey Tony Le Beller, déféré des 4, troisième, quatrième, cinquième, premier, cinquième, عدد الفيميل. دونك بور موا كتبقى خاسرة مع 5-10 مالغري هاد الخسارة ديالها مع 5-10 راه رابحة 4-6 et 10 ساهوة. دونك بور موا لو نيميرو 7 c'est un outsider. Et on continue avec le numéro 8, c'est Conchitana Genio. Donc l'entraîneur derrière, le même entraîneur, le même driver. كتبقى عنده 6ème 0 distance 7ème et 2ème في لا ميزيك نتاعو. دونك بور موا لعبتو هاديك المرة ما جاش، دابا غادي نلعبو كا اتونسيون عاود تخسر عليه 12 درهم. دونك لو نيميرو 8 c'est pour attention. Et on continue avec le numéro 9, c'est Bip Am, l'entraîneur LCL Abrevard, le jockey Alexis Abrevard, déféré des 4, en garde de 10 ans, 9ème, 4ème, 8ème, full montée, 3ème et 2ème, 8ème et 0. Donc, pour moi, le numéro 9 qui بقى خاسر مع 12 و 16 ورابح 6 و 8. Donc, 6 هنا قاتلينو، 8 راه غير في attention. Pour moi, le numéro 9, c'est mort. Et on continue avec le numéro 10, c'est Carnaval de Vivi. L'entraîneur Théo de Valdestin, le même entraîneur, le même driver. Déféré des 4, troisième, distance premier, deuxième, troisième, cinquième et sixième في la musique نتاعو. Donc, pour moi, 10 كيبقى رابح 7 و 3. رابح 7 و 3 غنديرو هنا يربح 7 عاوتاني. دونك لو نيميرو 10 سي ان اوتسايدر وراه خاسر مع 5 كما كنشوفو هنايا. Et on continue avec le numéro 11, c'est Cicero Noah. Donc l'entraîneur دانينس هنا كتبدا الروندمون 25 متر 25 متر 2875. Le jockey, c'est les bourgeois, déféré des 4, 8ème, 5ème, 0, 6ème, 1er, 2ème et 4ème في la musique نتاعو. دونك بالنسبة ليا هاد العود كيبقى رابح 16 و كعود امروندي غادي ناخدو هنا في اتونسيون. تصحاب اتونسيون تزيدو عليهم 12 درهم وصافي. Et on continue avec le numéro 12, c'est Elvis Devaillon. Donc l'entraîneur Cuillère, le jockey David Thomas, mâle de 7 ans, deuxième, cinquième, premier, deuxième, quatrième, cinquième, deuxième et troisième في la musique نتاعو. Donc pour moi كيبقى كعود براني على الكاتيجوري تاع الكينتيت غدا غادي ناخدو هنا ك فافوري. Et on continue avec le numéro 13, c'est Cash Dirib, l'entraîneur d'Ersois, le même entraîneur, le même driver, 5ème, premier, 8ème, 2ème et 7ème, premier, deuxième في la musique نتاعو. Donc pour moi كيبقى خاسر مع جيري موم اللي هو 15 بوحدو، ما يمكنش تجي وتقتلو، وغادي ناخد لكم 13 هنا كطوكار. Et on continue avec le numéro 14, c'est Alcooli. L'entraîneur, c'est Martinez, le même entraîneur, le même driver. 8ème, 6ème, premier, 8ème et 4ème في la musique نتاعو. Donc pour moi كيبقى خاسر مع 15 بوحدو و رابح 6. اوتوماتيكمون غادي ناخدو و غادي نلعبو ك اوتسايدر هنا. Et on continue avec le numéro 15, c'est Jerry Mom, l'entraîneur Rollins, le jockey Gaylor Mini. Donc déféré des 4, mâle de 8 ans, 6ème, 4ème, 2ème, 4ème, 4ème, 3ème, 0, 8ème في la musique نتاعو. Donc pour moi Jerry Mom automatiquement حيت مروندي غادي ناخدو كفافوري هنا هاد ال 15. Et on continue avec le numéro 16, c'est Blues Delandi, l'entraîneur Sheridan, le jockey Mathieu Abrevard, en garde de 10 ans, il n'est pas déféré, كتبقى عنده 6ème distancé, premier distancé et deuxième في la musique نتاعو. pour moi كيبقى خاسر مع 15 ومع 13 ورابح 9. donc
هاد الكنز و 13 راه ماشي خسر معاهم، ديستونسا معاهم كان غادي ب203 في الكوطاج، دونك اوتوماتيكمون سي مور. هكا الاخوان نكونوا سالينا الكينتي ديالنا وختمنا 8 نويمرات بين فافوري اوتسايدر توكار وجويجات في اتونسيون. دونك خدينا كفافوري 5 12 15 كاوتسايدر 10 7 14 كتوكار 13 جوج في اتونسيون 8 11. بوغ لي زيترونجي على كوتي فافوري 5 12 15 على كوتي اوتسايدر سي 17 14 على كوتي توكار سي 13 2 اي اتونسيون لو 8 اي لو 11. هكا الاخوان نقول لكم سالينا الكينتي ديالنا وكملناه. ما تنساوش لي لايك الفيديو نتاعنا، بارطاجيو مع صحابكم اللي باقي ما كليك على لاطوش ابوني كليكي عليها وفعل الجرس. الله يعاونكم الاخوان وبون شونس. كان معكم جروب اون لي كين تي في.